السلام عليكم ورحمة الله وبركاته. رسول الله صلى الله عليه وسلم فرمائلی ما من عبد يصوم يوما في سبيل الله إلا باعد الله بذلك اليوم وجهه عن النار 70 خريفا. یا اللہ رسول فرمائلی چه نشتا دا یو بنده چه رجونی سی یو رز اللہ را دی اللہ کی، یعنی یو رز دی ریزونا رجونی سی و دی پلار دی اللہ کی، الا مگر بعد اللہ لربکی اللہ تعالی بذالک اليوم دی دغه روجی یا دی غیری دی روجی پا برکت سرا وجهو مخدیعو عن النار دی اورنا 70 خریفا تر اویا کالو پوری. یعنی حاصل دی حدیث اغازادا چیو سڑی دی اللہ پلیار کی روجاونی سی اللہ عزوجل بلرکی دی دمخ دی اورنا دی اویاو کالو پا مسافت یا مزل سرا، یعنی دمر اللہ بیدی جہنم نا کی. دی عائشہ رضی اللہ عنہ نکل لی کان رسول اللہ ورسول اللہ صلی اللہ علیہ وسلم یصوم چرجبنی ولا 9 ذی الحجہ نهم ذی الحجہ ويوم عاشورا او دورد دی عاشوری و 3 ایام دریری دی کل شان فہر میاشتی کی. فبغ روایت کی دی یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائلی دی او دی ریزی اغا فضیلت ذکر کرائلا اغا دی روجی دی ذوالحجی یعنی دی یوم عرفی دی ریزی نبی صلی اللہ علیہ وسلم خصوصی اہمیت دی آغی ذکر کرائے و فضیلت بیان کرائے را چی صوم یوم عرفتا یعنی رجا دوریز دی عرفی احتسب علی اللہ ان یکفر السنة التي قبله والتي بعده، یعنی زو امید کوم دی اللہ نا چی ختم بکی یو کال آغا چکم مخ کے ترشو دا و یو کال آغا چکم مرستو دا. یعنی اللہ عزوجل دی یوم عرفی دی ریزی فروجی سارا یو کال مخکینی و یو کال رستنی گناہونا ماف کوي. وصلی اللہ علیہ وآلہ وسلم.